الرحيم أبناء بنات طلاب الصف الثالث الثانوي ثالثة ثانوي كتاب ميرسي فرنساوي شرح كتاب مراجعة الصفين الأول والثاني الثانوي 2025 صفحة 100. هنا مراجعة على الصف الأول الثانوي الوحدة الرابعة 2025. lisez le document اقرأ الوثيقة pour répondre ثم أجب على question suivante على السؤال التالي. Robert il est génial ton grand-père جدك ton grand-père il est génial avec ses lunettes rouges بنضارته الحمراء شبه الحوار بتاع كتاب المدرسة. Il est hyper grand هو نشيط جدا. C'est le père de ta mère ou de ton grand-père ton père. هو أبو والدتك ولا أبو والدك؟ De ma mère هو جدي الأمي. Les parents de mon père والدي أبي اللي هم les grands-pères la grand-mère sont bruns قمحيين. Bon, on commence le devoir. يلا نبدأ واجب SVT اللي هو علوم الحياة والأرض sciences de la vie et de la terre. Robert d'accord حسنا. Et à 17h والساعة 17 بقى on va à la piscine pour nager هنروح البسين حمام السباحة عشان نسبح. Robert regarde les photos انظر إلى الصور. Robert tiens il aime aussi le sport هو بيحب أيضا الرياضة. ton grand-père جده oui السبورتيف رياضي. il aime le foot بيحب كرة القدم. la natation السباحة. et le tennis والتنس. le week-end عطلة نهاية الأسبوع on joue ensemble au tennis نلعب سويا التنس. ما grand-mère جدتي بريفير لو باسكت جدتي بتفضل الباسكت. السؤال الأول دانيال ديكري دانيال بيوصف إيه؟ الجرون بير أول سطر خالص الجرون بير دانيال بيوصف الجرون بير جرون بير. طيب نمرة 8 لو جرون بير براتيك لو جرون بير براتيك الجرون بير اللي هو الجد براتيك بيراتيك إيه يا باشا؟ لو جرون بير براتيك لو جرون بير براتيك براتيك عن سبور ولا دو سبور ولا تروا سبور ولا دو سبور. هنا هو الجد سبور واحدة. هو قال هنا هو بيحب كذا وكذا لكن ايه في الويك اند اونجو انسومبل بنلعب سويا التنس. اذا هو بيحب التنس بيحب رياضات كتيرة بس بيلعب تنس. الجملة رقم 9 روبير فا على بيسين واحد بيروح البسين هيروح البسين ليه؟ بورناجي موجودة في الوثيقة اهي. on va à la piscine pour nager نذهب لكي ناجي. في الجملة on va à la piscine pour nager. les grands-parents paternels de Daniel sont أجداد من ناحية الأب لدانيال. الأجداد من ناحية الأب لدانيال. وقال هنا بران أيوه les parents de mon père sont bruns. فين عايز كلمة بران؟ مظبوط عايز كلمة بران في نمرة 10. نمرة 11 دانيال جو avec son grand-père. دانيال بيلعب مع جده امتى؟ وبيقول الويك اند. الويك اند بيجي مره واحده في الاسبوع يبقى une fois par semaine او chaque semaine. فين chaque semaine دي؟ chaque weekend كل عطلة نهاية الأسبوع أو chaque semaine. لا grand-mère de دانيال جو جدته بقى بتلعب إيه؟ نرجع للوثيقة. ما grand-mère préfère le basket. ما grand-mère préfère le basket. ما grand-mère préfère le basket. يبقى جو au basket. أكمل الموقف في تكملة الصفحة. Choisissez la réponse correcte à chaque situation. Vous demandez à votre ami pourquoi il ne mange pas bien. ليه ما بياكلش كويس؟ يبقى إذا هو عنده ألم. il dit j'ai mal aux dents. تاني vous demandez à votre ami pourquoi il ne mange pas bien. ليه ما بياكلش؟ عشان il a mal aux dents. أو قال j'ai mal aux dents عنده ألم في الأسنان.